یتنی دنیا زندگی تے دو خدیو آت مذکر خطاب اللہ تعالیٰ سارنی انسانن آچون خطاب عام فرموک اللہ تعالیٰ سن وعد چھ حق تپوز تم وعد کچھ تم وعد چھ تم کرمیت قرآن پاک اسمس مثلا مرد چھ دوبار زندگا سن یہ فرمو اللہ تعالیٰ ہن قرآن پاک اسمس واری ہن جائن اور یہ کیا چاہ انسان دنیا اسمس کرمت آشی نیک عمال آسن کرمیت یا خدا بچائن برا عمال آسن کرمیت یم ساری عمال یہ نمیس حاون حاون کاخ مانے گو کی کتاب پیٹا اس لکھت مثلا کتاب پیٹا اس لکھت کی چاہتا چاہ نماز پڑھمت بس تاتا اس لکھتی ہو کی امپورٹ پیشن چاہتا چاہ حاج کرمت تاتا اس لکھت چاہ کرد حاج یا خدا بچائن چور آسن کرمت تاتا اس لکھت چاہتا کرد چور گاس چور کرنا یا بیکن چور کرنا یہ گو یاش لکھت مگر قرآن پاکن فرمو نا لکھتی ہو اتنی کیا بلکہ انسان نیم آمال دنیا اسمس کرمی تیشن تیم آمال گوشت پنیو چشمو برابر آش انسان بروٹ کرنے آشو پنیو سی پانا سوشن یہ کت کر چی چور کرن یہ کت کر چی نافرمینی کرن اللہ تعالیٰ سنس پرینی زمان اسمان زیستن یہ چیز فکری ترن کی ہیں آکھ انسانو سوچن ہے آز بون دہ ورش میں آکھ کان کام کرمز تو سکت چیز کر سا کام اللہ اللہ خیر صلی اللہ بکت وش سا کام یا اس پرین زمانے سوچن ہاں لکھتی ہوتا اس نام آمال اسمز جت کٹ کتاب انمز شاسن لکھت مگر قرآن پاکن فرمو ووجدو ما عملو حاضرا دنیا ایک لوگ خوچن تیم عمل پانس بروٹ کن وچن تیم تیم عمل اتنی عمل تیم کرمز آشن یہ فرمو اللہ تبارک تعالیٰ حضرت علامہ انور شاہ صاحب کشمیری رحمت اللہ تعالیٰ علیہ تمہارس فرماون سائنس کری ترقی نئی نئی چیز ان بروٹ کن اور تمسید نسا گشن سائنس دینی اسلام اس نقصان بالکل کی ہیں بلکہ نفع وائتی نفع کمی اعتبار وائتی کہ نو نو تحقیق یہ لگشی اور نئی نئی چیز ان بروٹ کن تو تمہو چیزوں سے گش تصدیق قرآن مجید اس حدیث مبارکن تصدیق گشتا میش مثلا یہ ہے کہ یس انسان کان کلام کرے سوئن ملائک حضر جمیس کلام ریکارڈ کرن ما یلفظ من قول الا لدیہ رقیب اتید اور ایمیس چھ پکا یم کلام بوزن سوال پرین زمان کت تیرے فکری ایک انسانن کور کلام وہاں کری بوزی مگر سائنسن کر ترقی تیمی ہے تیم ایجادات بلکل اک انسان ہے کہ دہی ویر تی پنن آواز بوزیت وی ویر تی پنن آواز بوزیت اک شخص چھو تیم چھو آز مو ستر ہوئی اک کلام کر متکس ہوئی ستر ہوئی تیم صاحب چھو کلمتان شخصن چھو کرمت ریکارڈ ستر ہوئی گی کچ ستر ہوئی آو بوسو بینون کچھ ہوئی ستر ہوئی گی کلمتان ادھے کہ ایڈو چاہز مون چجی ہوئی کان بیان کر متصاب نوٹ کن حضرت مولانا علی میاں صاحب ندوی رحمتلو چاہز مون چاہز چجی ہوئی آشن کی منت تن کھو تیس جھاد کال تیمو چاکی جائے بیان کر متص برماس مس آج چو سے میڈیا ہسپیٹ آج چو سے حالانکہ حضرت چین یہ تھی تیم درائی دنیا میں تیم درائی تمہار تیہنز آواز چھ موجود اس چواریان بزرگن ہن بیانات بوزن کنس گے پانس باسن چھو برابر اچھو ونگ بولن یہ ونگ سو چھو بولن یہ تکیٹ اس چھو وچن تین بیانات یا باقی چیز یہ تکیٹ وچ انسان پانی زندگی پگا پانے اور یہ فرمو قرآن پاکن وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ مَنْشُورًا پرتکنش انسان سزا چیشی نوال ترامز تنگی گردن مز اک چیز اک تا فرمو طائر یہ سے امیس ہمیش سید اور قیام تک دو کڑو امیسی نبر گردن مز پتہ بس ایک قرآ کتاب اک وش پنن زندگی وش پنن کتاب یہ جا کرو مچھو
كفى بنفسك اليوم عليك حسيبا آج هتس پنس پانس پانے حساب وانگا سپرت کنس انسان اس یقین آسن کیا جو وانگ ہو پروردگارن کی انسان اس ریکارڈنگ یہ تس کالا سے کی روزت روبلسن ریکارڈنگ ہے کنا روزت لہذا پہ برابر پانو وچن مثلا حاج آسن کرمت یہ وش بکت کچھ استواف کرن انا اس غریب اس مدد کرمت یہ وش بکت کچھ اس غریب اس مدد کرن يا اس مسجد کن پکن یہ وش پنیو اچھو کیا بچن کس مسجد کن پکن أنا أشهد نماز بعد ما زيوش بانه وشوش نماز بدن. خدا رشن أعرف شراب أش جوان. أمي شو وشون بعك يا هانس إيش كيا كارن شراب جوان. تم سات دي آك إنسان دكستون أفسوس. مكياج هو كي كتاب كيشت. ما له هذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها. أفسوس أمي شو سوري ريكاردين كرم. كان شيء أشون خطيت كيه. برا الله تعالى فرمو إن وعد الله حق اے دنیا کے انسانوں میں وعد حق تو پوز کیا دوبار سے زندہ گسن مرن پت پت کیا گشت تی یم اعمال انسانن کرمی تی آسن یم اعمال انس دروٹ کن تراؤن پت ونت سے پنس پانس پانے حساب اور یسی زندگی دس اللہ تبارک تعالی ہن یہ زندگی دس اللہ تعالی ہن اصل آخرت کی تیاری خاطر اصل آخرت کی تیاری خاطر کہ تیاری کریو سا آخرت چ مرن پتہ زندگی نوازن چھ تمش تیاری کرن سوال تیاری کیا کرن تیاری کرن کہ انسان گس جنت اس واتن تت کتس کالس بہ ابدن ابدا ہمیش اللہ کیا عجیب زندگی ہے جنت زندگی سبحان اللہ دنیا اس میں اگر انسان کوتا چ آرام راحت اس میں اس تو چس نہ آرام راحت اي دو چوز داغ چوز پریشنی چس من چو وند من چو رت کال من کیا تھا مگر جنت زندگی کی ساش سبحان اللہ جنت اس میں اصلا جنت ہی کا دشک شیڈ گس کس یہ تائی شیڈ گس عمر اس تیتر ویری کیا دنیا اس میں چنا سوٹ جیٹ تا دشا کے کا سر عمر تیتر ویری حسن جمال اس تیت یوسف علیہ السلام سوس اخلاق آسن تی تھی محمد رسول اللہ سن اخلاق اس یہ وجہ چھ جنتس من گس لڑائی جھگڑ کی ہیں کس کا لڑائی کیا اس کا لڑائی لڑائی کرن انسان حسد موجو بی پی موجو پان میں بہت اندن تے خدا بچے لڑائی گسن اس چون کہ تجاسن اخلاق چھٹا تھد تت کو لڑائی گس مکان آسن اللہ تعالی پان میں بنے میں اک اک مکان ناش تتا سن باساس دروازہ کس باساس دروازہ سے نہ کسی کس مکان سے مکان کو تو بوڑا ہے یہ فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور اگر نہ فرمانی یہ سن کر اللہ تعالی نے نجات مرنے پہ پیٹے گا مرنے معامل شروع خدا بچین عذاب کو معامل گا سے شروع قرآن پاک انتی فرمو اے انسان مکر سے غفلت دنیا سمس آخ دو واد چپی پشتاون ان تقول نفس یا حسرت على ما فرط فی جنب اللہ و ان کنت لمن الساخرین افسوس نگے زبردست کوتا ہی خدا سنجس حق اسمز تنجس عبادت اسمز بے اسو مزاق کرن یہ میں الفاظ قرآن پاک سنجس مزاق مانے گو کن سات چا اللہ بچائن مسلمان تس مزاق کرن مثلا نکیز دبو کیا نماز آس پڑن دبو نازشن مرنس فرصت نماز کیا پڑو یہ قرآن مزاق بیس ان نماز اس پڑھن دبن ہے ون نیرے امی منز کیا ون نیرے امی منز کیا نیرے بی انسان اندر دبن ہے دنیا وہ زونی پر تشی ونی ون دشن خور چا چانن مسجد منز کی نا خور خور دوستو یہ دیگو مزاح کرن دینس پگائی نماری انسان ایتی تر اس فکر یوم ینظر المرء ما قدمت یدا و یقول الكافر یا لیتنی کنت ترابا اللہ پگا مادانی محشر اس مجل انسان وچے ان کاش توڑ سوزمت ينظر المرء ما قدمت يدا ويقول الكافر يا ليتني كنت ترابا الله كتا لکرن تمنا کاش اشکر مز گچه کیا حالات اس نمی مرن پاتے کی قرآن پاک ان فرما وبدا لهم من الله ما لم يكونوا يحتسبون تم تم حالات پر انسان اس وشن یمی کل دمیز وهم غمان تیوس وهم غمان تیوس اس نے اور ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو تعلمون ما اعلم لضحکتم قلیلا ولا بکیتم کثیرا اے لوکو یہ میں معلوم چاہتا ہے معلوم گشو تیلی ودیو زیادت اسیو کام
یعنی مرنے پر کیا کیا حالات چھے ان انسان پیش صحابہ کرام اس خطاب پانے بوزن مروٹ کے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہیں تین جی قلب مبارک دلی مبارک اس کیفیت ہی اس بدل آسن ایک دو کرو قبر ہون بیان قبر ہون بیان کرو اور ودن گو شروع یعنی برداشت گن صاحب صبن کی روایت اس منچ زجل مسلمون زجا زجل مسلمون اک مانے گو کہ ودنک ہوئی ایسا ووت ودنک ووت ودنک ہوئی ووت تیت تیت مسجد پاک اس منچ حضرت اسماء فرماؤ رضی اللہ تعالیٰ عنہ کہ اتانیس آواز ہیون پاک تانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ایم پت کے آواز ہی آواز دبے زجل مسلمون زجا تاچ وجوہات کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤن صحاب سبن اس سو فیصد یقین ان کے حضرت یہ کیسا فرماؤن سے حق تو پوز بیچن نیم صرف بوجھتے ہو فرماؤن کی ان کی بوشت فرماؤن کیا وجد فرما مثلا جنت کو بیان اس کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کیا یقین اس کیا کہ داشے صاحب صاحب تمن اس باسن زہر بالکل جنت چھے دان دیوارس پت کے جہنم اس بیان فرماون اور یقین اس گسن کہ بالکل جہنم سے نزدیک ایک دو کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ شخص ودمن کاش باگر کل آسا کیا میں اس باسن انسان بنمت پروردگار کل اتے کھے کا میو نے کھجور کلا آسا بہ کیا جو سس انسان یوتا گو خوف تیری بیاکوت کاش اگر بہ گاس آسا کیا آسا اتے یہ کان جانور سکھے ہے بیاکوت تمن کاش بہ کیا زاس پنی ماج کیا زاس حالانکہ یم سے تم صاحب صاحب یمن جنت اس بشارت آئے دنیا اس مزی یوتا خوف اس آخرت یو ہے وجہ چکی یمن اس کوتا ہی کسن اعمال المسکین تحجد گزار ایسی مسجد نبوی اس مجھے پانے امامت کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور خبتن اس کنسر واریا چیر پڑن واریا چیر ایک دو نکتا شریف فرمکہ صاحب صاحب کائنات اس مجھے ہوئی کس تاری ورہ ایک کہیں نماز جنیس انتظار کائنات اس مجھے کائنات مانی جاگو کہ باقی دنیا سے اس نے اسلام ہوئی کی البتہ مدینہ طیبہ مکہ وغیرہ یہ من جائن اس اسلام ووت مت اور یہ مدینہ طیبہ میں باقی مسجد استیمت اس نماز پڑھ مت گمیت اس پندن گھر مر حضرت ان سیر تشریف فرمو بس یہ جماعت چسو یہ سنگیس نماز انتظار کرن چھ تو نماز ان انتظار اس کرن صاحب صاحب ایک دو گو ان کو دی چیر صاحب صاحب فرمان اچھن پتا ہے کیا کہ کیا جن تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عمر فاروق گئی دولت خان اس برونٹ کے نے ایتی کرو کرز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام سبیان و النساء حضرت نماز کر پڑھو شوڑن تی آئی نندر تو خواتین تی آئی نندر کیا خواتین تی آسی من تیماس مسجد نبوی اس یہ پات کنا تھی سچو تیماس تیت نماز پڑھن نماز پڑھی تاس پتے نیرن لکڑ شوڑ دیا جاسن لکڑ شوڑ مطلب کہ میں کہا ویر سات ویر نا ویر کیا سات ویری برونٹ برونٹ ایسن لکڑن شوڑن مسجد پاک اس مدانن کی عید چیر پڑھنا ہوک نماز احتمام و صحبہ کرامن ہون حتیم تیش آسن ایڈیس مزور کرن ایڈیس رات آسن آب لدن یہودن نشیج گسن تن مجینے تیب آسن چی گرمی واری آسن دونزہ ڈگری پنسہ ڈگری اور تچھلون خضر کلن آب لدن تقریباً دوئی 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 اور پرت کنی باگ اسمان چو کیور کیا یہ دریاو آب کالا آب سندر کی ہیں نظر پیون آب کھاڑن پیون تراؤن کت کلین تو پنجن باگن تیس آب لدن تیم مدینہ تبک روزن یم گریب ہے شمن زیادہ زمین اس یا اس کی نہیں تیم اس مزور کرن یہودہ نشتے اس تیم گسن مزور کرن خطر اور رات اس اس آب لدن اور صبح اس اس آسن بھی فجر اس پیٹ ویت منہ سب رہتا ہے اس آسن برن کیا آب چھو دے رات کیو لدن دوہلے اس نیم آب برن تک کیا تھی کمی موجود دولے اس گرم زیادہ تلگے سے نقصان کے من کلن اس کا یہ کسی گرم اس میں لدن رات کی باغن آب بہرحال یوت یقین اور صحابہ کی رامن توائی موجود اور سنتی من آمال اور مسکان کمی گسن کی ہیں اور اس یک دور اس من سے یک فرمو گیا سے قرب قیامت دور قرب قیامت گو قیامت اس واریہ نزدیک
اور میانس امتس گژھ ایمان واریاہ کمزور واریاہ کمزور ایمان گژھ تمیک نتیج کیا گژھ تمیک اثر پہ سیود کا پٹ اعمالن پٹ فرمک نوجوان گژھن فاسق و فاجر استغفر اللہ صاحب صاحب فرمک کیف بکم اذا فسق فی دیانکم صاحب صاحب تمزاد کیا حال ہے استہن امزاد تو نوجوان فاسق و فارغ فاجر گژھن فاسق و فاجر معنی کو بالکل بے دین بنن اللہ تعالی دی نجات بڑن بڑن گنہن میں مبتلا شراب چن سور کرن چرس چن بس آخر تو کان فکر آسن تمہن بالکل کہیں نماز نے کان چیز نے وطغا نساؤکم استغفر اللہ یہ گئی جوان ہند حال بی فرم وطغا نساؤکم اور تو خواتین تھی گشن سرکش کیا گشن خواتین تھی گشن سرکش جوان تھی جوان اس ٹوٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمہوں فرمو میں کور پروردگار مدد جوان اسی کمو سیت تم ورنہ سوری ستوور شٹوور کیا دبا ہے یہ ستوور یہ وہ ستوور کو سوری وہ کیا نشی اور یور اور یا ونش پتہ اس انسان اس نفس تو کن ہدستان پھٹمت وہ کم گنا کری وہ ستوور پد مگر صدا ہوئی تھی 15 ہوئی تھی وہ ہوئی تھی اس نا ایت کو اس معاشرس من سے لکڑ دیش بڑی سے ایتھے کٹیش صحابہ کرام لکٹ صاحب صاحب تھی آسان بڑ صاحب صاحب تھی آسان اور تہد واقعہ تھی عجیب و غریب یوتا اثر اس جوان تھی خواتین تھی اور بزرگ حضراتن تھی یوتا ایمان مضبوط آج چون مول شکایت کرنی کہ میون بچنا چھ نماز ہی پڑھ من کیا کرو یہ چھ پڑھنی نماز گڑ چھ واریاں جائے مول تو پڑھن کی ہی ایک جوان ون دبن تم کر فون دبن بنا چھ کن فجرس وتیت کی ہیں نہ تو نو کر کار ہمت و تو ناز تاز نندر چھ پون الارم تھون تو اتن وتن کی میں تو چون مولس یتھ سو وقت تم سا پولیس دروازہ تاس رائے دبن نہ ٹوٹن چھ پان وتن کی ہیں سی کیا کر میں سا چھ تلمن ماج میں تو کن سات چھ زنان مڈ نماز پڑھن مہنی چھ پڑھن کی دبن موج چھ وتن کی ہیں افسوس یت گرس نو سری شنگی تاسن کیا اکتی وتن اللہ سبحان اللہ کیا حال ہے تم گرو اور بنی مرس بے برکتی جس ہر چیز درس پھولن بنی مرس بے برکتی بہرحال صاحب صاحب عرض کروں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں آج یہ لڑکے جس کی تو نصیحت بہرحال کیا شکایت ہے سکر تھی ان حضرت عبداللہ اسم اسنا رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن عمر العاص نہ شکایت کیا اس بارے بوجھو ارشاد فرموس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس عبداللہ علم اخبر انکا تقوم اللیل و تصوم النہار قلت نام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس عبداللہ چون شکایت آئی چو چکا سن راتس ہوشیار ہی چکا سن راتس نماز پڑھن کیا پڑھن نماز پڑھن بیشک روزدر تھا ان روزدر چکا سن مسلسل نفل روز آگو ماہ رمضان تم سا چو روزن سای نہیں روزدر بیاگو نفل بیاگو میں کو رہا رہا ہے بلکل صحیح ہے فرموز لاتا فل اس کی پر کرجن ہی کہیں فرموز قم و نم فرموز تحجد تھی پڑ مگر آرام تھی کر راتس راتس منو سشار کی ہیں سم و افتر فرموز روز در تھی روز مگر افتار تیاس کر رہے افتار منے کو چھٹ دھول کا تیاس روز در فرموز بس اس کی پر پابندی راتس منو جائے کہ صرف ترن دو روز در روز کچن ترن دو بس عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت تردو گشن واریا کم ات کرتو اضاف کی ات کرتو یہ گو جان فرمو سے نیر دہن دھون دو روز رتس مجھ کو دن دھون دہن دھون عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہت جو جوان مجھوس بہت روز در روز اس لئے ات ہر روی تم کی فرمو سے نیر سومی داود علیہ السلام تھی جی تمک معنی کیا گو حضرت داؤد علیہ الصلوۃ والسلام روز در اس روزن نفل روز ایک دو اس روزن روز در ایک دو دویل کھاؤ ایک دو روز در ایک دو دویل کھاؤ اس لیے ات روز اس تو اگناو سوم داؤد علیہ الصلوۃ والسلام اور کتاب المنسلی کی جہاں سے افضل کیا شو افضل کیا شو فرمو کیوں سمیش روز در روز تمیش عادت بنن تمیش کیا بنن تمیش بنیو عادت تمہیں چن تمیش روز تھا زیادہ مشکل کیا سرکاری ملازم چھنا صبح نئی بجے بات کھیون پتہ یور چیر تو پگ وقت اور یون کھتن پیڑت بات تم چھ ادی گسن امی صبح
أمس أتوارا استندش من بريشيني كسن قريش كده بقول ما كتشوس وعي شو ما كمان سايب نسيت بهي أكيد بس وعي تمشي شو تونج عادات بنيومن تمشي كده الصبح بعد من يهان حاسن بعدين دكتور اسمه كين يا شاي كفا أكتر شو يعني أدي كسن كوين شو زوك فرمو كيسة أدي بنيو روز دري هوند تمشي كسن مجاهد بعد كين وين يس أيدو روز روز دار أيدو رو دويل كاو شو دي كتاه دويل كاو يا روز است تريشتي شيء شهايتي شيء بطني شيء دوبي دو روز روز بعد روز دار فرمو كي هاسة أبزر روز كي أتمنى شيء مشكلة كي هاسة أتمنى شيء مجاهد بارحال فرموس نيته سوامي داود عليه السلام تيجي أميك ما نيجو راتس من جنة 15 دو كميك روز دارين 15 دو ينه دويل كاي هيد وشو يوز جوان كياوس وشكايت كياي شرات اساسن کیا خوشاری فرموس ولعینک علیک حق والجسدک علیک حق فرموس چانن چشمن ہن اچن ہن چی حق چھ پٹ مطلب یوت مجاہد م کر کے کیا اور چانی بدن حق سی چاس آرام تھی کرن گو یوتا شوق زوق چوس مت یوتا خدا سن محبت اللہ یوتا آخرت یقین گو سن آخرت یقین آسن یہ جنت تو بیان اس فرمان اللہ کت کٹ اس بوزن صحابہ کرام سبحان اللہ تمہوں نے اس پتہ کہ حضرت تو جنت اس میں تشریف نمت معراج کس موقع پر یہ جہنم بیان اس کرن صاحب سب نے پورا یقین کہ حضرت تو پنیو چشمہ با کو سے جنت جہنم وچھم فرمو حضرت عمر فاروق اس فرمو سے عمر بینما انا امشی فی الجنہ بس پکن جنت میں میں پہ نظر کس مکان اس کو عالیشان مکان عجیب غریب مکان مے پوچھ جبریل اس کہ یہ مکان کون چھ تم کو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مکان چھ تو نے کہ صاحب صاحب سن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمو سے عمر نیاو خیال اندر اچو کیا اچو اندر اچو اس مکان اس میں نظر دیموس مگر چاس نہیں کہ البتہ وچھم دراس عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کیا چے گن اس مکان اس میں فرمو ذکر تو غیرت کا ذکر تو میں پہ تو غیرت یاد ہم تے کیا مانے گو تم مانے گو کہ جنت اس میں مکان چھ پرت کا انسان اج بڑ پانے جنت کس مکان اس اس کا مس گڑ چھ گڑ نہ تھا جنت کس مکان ہن پان سو کو پاتیل سری جنت اس میں اچن بس تھگا وھا کڈن ہوگا خوفا وفا کو سوری دور اج پہ تمن بھائی لال تو بھٹو یاد اچھو ٹوٹ کچ تو موج کچ معاشرت کس مادان اس کا لگے پتا سری آ نفسی نفسی نہ عالم یل وہ جنتس واتن آپ دگن فلوئنگ کچ فلوئنگ کچ اور اس لیے فرمو جنتی جنت کس مکان گڑ پان توڑ اس کی ہوئی سامت سوال کیا جائے اس کا سامت اخر چھان چھ دسل چھ نرم فٹر چھ شان یہ فٹنگ کرن ول چھ فرمو چونکہ جنت تمام مکان چھ بنے مت پروردگار پنی قدرت سے کت سے کم سے کم سے تب چون کس انسان سن ات لوگمت کہیں بالکل نہیں کہیں اس لیے یل انسان اچھے اتم سن کہیں سامت گور چھے مس اتم گور چھے مس اللہ کن سات گسنا تھوڑا مراق بو کرن پت گس سن مکان کیتا ہے شیت میل اس کھجر کس اس لیے وایت اس تم بھی اکھت کنتر کلومیٹر کس تلا مینی ایت پات کنتر کلومیٹر کلومیٹر کوت واتو اللہ یہ پر گسو اسلام آباد پت گسو تے پر شہر شہر پر گسو پت سوپور سوپور پر گسو کوت ورمول یشس خجر تو زیشر اسن ام کھ زیاد ی فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اسن سنسین دی چاندین مکان کتن وری نین خاطر ابدا نہ بابا ابدا اعلان گشے جنتیو تو چو جوان بجرین کسی بجرین یا کس بجر سکت کو بود ونیا جنتین ڈر مرن گسن کیا اعلان گشے جنتیو تو جو ہمیں زندگی روزن مریو نہ زہ مریو نہ تو زیڑ روایت کہ یہ ڈر روز جن جنتی نہ گشن کڑی چھن اور جہان میں نہ امید شاید ما مرو شاید ما اس کے یہ آراف اس پٹ ان موت کٹ سین شکل مس کٹ مس کٹ شکل اس مس اور پت یہ ہاون جنتی تے جہان میں تے آلو دے سر جنتی او کون دی نظر سری دن نظر کھوچن جنتی تے افسوس کی بات یا بھی کس موت جمن گش افسوس من کیا بنی جہنمین ہائن اے جہنمیو یو گن دیو نظر یہ زونی نا کس گو تم گشن خوش کیا گشن خوش کہ موت یہ اس مرو یہ عذاب تل
مقلو ويقول الكافر يا ليتني كنت ترابا اچھا بس زانیون زانو نظر تھیو نظر اس روایت اس مجھے فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنتی تے اصل وشن جہنمی اصل وشن تھادر سی مس ذبح کرن تے دم يقول كات زبا مگر يوس كات كي يوس مو كاوس اعلان گش کی يوس يت سروج تے سروج روایت اس مون شو ی خوش خبری بوجت گچے ہارٹ اٹیک جنتین تم مرہن سری مگر چونکہ موتس موت آمد موتس موتس کرو خاش اس لیے ہارٹ اٹیک گژھنے کنش جہنمی مرہن یہ بد خبر بوجھ کہ تو چھو اچھی روزن کیا چھو روزن تم مرہن مگر چونکہ موتس موت آمد اس لیے ہیکن تم مرت کی عجیب غریب عالم آش تت تتے کر انسان افسوس ہا ہا میرے زندگی پروردگارن دسمت اس میں کیا کر یہ ضائع معلوم سب دیو کہ انسان چاہمت صرف تیاری کرنا آخرت تیاری البتہ روٹی کپڑا اور مکان اسے ضرورت کیا ش ضرورت صاحب صاحب دیش تمہن چوز روٹی کپڑا اور مکان مگر تمہن اس پر یہ مقصد زندگی نہیں ہے یہ مقصد زندگی یہ ضرورت زندگی مگر مقصد زندگی کیا اس دین اس پر پکو اللہ تعالیٰ گیس رجی تو خوش حضرت رسول اللہ سمجھن رجی تو خوش بس کس ٹائم ویری شیئر ٹائم وقت نہیں سوال یہ سلسل کر گئے شروع اعمال کر انسان امی بدل کر میلے آت فرمو اللہ تبارک تعالیٰ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والیو اوید فرمایو کہ اے انسان وان کیا فرمو یہ جو خاص طب کہ انسان المنزل سوری ایمان والی المنزل ایمان والیو یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والیو تو خود چب خدایس یعنی نافرمانی بکریو کیا اعمال المنزل بکریو کوتا ہی تو سستی کی ہیں والتنظر نفس ما قدمت لغد یہ عجیب آیت سورہ حشر پرت کا انسان کری غور محاسب کر پنس پانس یت آڈٹ ونن کیا چمس آڈٹ کرن کیا محاسب چس کرن امی چ سوچن پگہ خاطر کیا سوز میں توت یوت میں گسن یوت میں پرت کا انسان سے نیرن کن درائے سوئن پرین آگ دا وائد ایسی سے نیرن فرمو چکر غور توڑ کیا چی سوز مت اگر آمال چی کم ہی سوز میں تھی تیت لگ نمازن دی حساب سرچ لگ حساب اس لئے کوشش کر اور عمل صالح کر اور اگر گناہ چی کرمین گناہ چی توڑ سوز میں تت کر توب تاکہ چوان گناہ کسیم دنیا سمزی معاف پروردگار چون پرپر پر لوڑ تلن کے نا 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 بلکل نہیں کی نیچی کر کان آت بدل میلس روت بدل اور نا فرمانی کر امیق سزا میلس مان امیق ساتھ میلس نا کیا تو فرمو قرآن پاکن لکش دو خسمز کیا شا تم چ سوچن شاید نوز باللہ من ذالک یاد چن خدا اس پت ہوئی یا یہ چ سوچن گنہان پر سزا وزا دیون کہیں فلا تحسبن اللہ غافلا عما یعمل الظالمون اے دنیا کے انسانو پروردگار رجن سیتن تے غافل سمجھو کہ رب شن پت ہوئی یہ بو کوچ یہ میں کوچ کرن بالکل نہیں کہیں انما یؤخرهم لیوم تشخص فیه الابصار پروردگار چ مہلت دیون انسانس تمہیں دو امداد امس مرن وقت واتی بیاگوک مدانی محشرس منجی لی کھڑا ہی کرنا بہرحال فرمو کی پروردگار چون پہر پت پر لوڑ تلن کی نچ سزا دیون مگر اللہ تعالی بچے نیل سزا دی سو سنار کی ایک لوہار کی تو فرمو قرآن پاکن افا امین اہل القرآن ان یأتیہم باسنا بیاتہم نائمون کیا بچتی والی ہے بے خوف تم چھ اللہ تعالیٰ سے نافرمانی کرن تمن ونیو کہ خدا سن عذاب ایک راحت کی تھی کیا ہے خدا نجات استغفر اللہ بنیو لی راحت کی تک کیا مقابل کرو پرو دیگار نارنش نجات نارس کیا مقابل کر انسان تاٹن کیا مقابل کی سن عذاب اس کیا مقابل کات کری مقابل پر مردی دارس کن اس کات عذاب اس اسے فرمویو ایمن ونیو نون عذاب ایک راحت کی تھی یعنی تو اب کریو یو اللہ تعالیٰ اس کن عذاب کنسا دیت او امین اہل القرآن ان یاتی ہم باسنا دوحا و ملعبون کیا بچتی ہوئے گئے بے خوف تمہن منی میون عذاب ایک دوحلی جیت کیا خدا نجات دوحل تی گیت وہم یلعبون تمہن سن تمسات لہو لئی بس مز لہو لئی بوئی گندن سوال چو عذابی تو گنن والی نہیں عذاب باقی بچن ساری
دکاندار تہ بچے زمیندار تہ بچے ملازم تہ بچے ہم نہ یوتی فرموکھ نہ سی سیر نہیں سی مگر قرآن پاکن فرموکھ ہم یلعبون تم آسن گندن تم آسن تیل کیا فرمو پروردگارن تم آسن گندن فرموکھ اللہ تعالیٰ سن نظرن مز یا زندگی مز دین آسن کہین عمل آخرت آسن کہین تقوی پرہیزگاری بالکل کہین غفلت زندگی خدا سن نظرن مز سے ساری زندگی گندن لہو لعب معلوم سب جو دکاندار ایستن اور ملازم ایستن زمیندار ایستن یہ ساری چھ پنی حساب زبردست بہترین کام کرن اور مشغول چھ پروردگار فرماون یم چھ گندن کیا چھ اس لیے اتھ کٹ ہم گندن وال گندن چھ فٹ بال والی بال ربس نزدیک چھ نم گندن وجہ چھ ہم چھ غافل نم چھ غافل ہوں زندگی مز چھ دین کیا یہ زندگی مز چھ دین کیا آخرت تیاری چھ کی سوال چھا کن جائے لکھت کہ ساری چھ گندن دنیا زندگی چھ کھیل تماشا اس قرآن پاک سن لکھت اعلموا انما الحیات الدنیا لعب ولهو اللہ تعالیٰ فرمانا ہے دنیا کے انسانوں یقین زنیو دنیا زندگی کھیل تماشا کھیل بہرحال ایمان پت اس گڈن فرض اس تمت اللہ تعالیٰ سے نماز کیا ش سورہ بقرہ مسراو ش گڈن سور کو سورہ بات ہے سورہ بقرہ نات من اللہ تعالیٰ فرماون خدا سم کھوتن ول چھ تہند خاطر ہدایت قرآن مجید خدا للمتقین تمہ پتہ متقین ان صفات کرن پروردگار بیان گڈنک صفت الذین یؤمنون بالغیب کہ تم چھ غبس پاس کرن کیا یقین چھ غب کیا چھ پروردگار سن ذات چھ غب تتھ پیٹھ چھ یقین عالم آخرت چھ غب تتھ پیٹھ چھ یقین تمن اور ملائک چھ غب تمن پیٹھ چھ یقین اس اور جنت جہنم چھ غب یقین چھ کتھ پیٹھ بیاکھ دویم صفت کیا چھ ویقیمون الصلاۃ تم چھ نماز ہند پابند تم چھ نماز ہند بہس انسان سوچن پروردگارا یہ گڈنچی سپار گڈنچی آئے کریم شروعس مز ات من گڈن نماز ہند تذکر مگر امت چھ یہ اخ حکم ہکن پروردگار سن بجا انت تو ترہن سپارن مز یہ کت کٹ ان بجا انسان یہ گڈنچ آئے کریم بالکل ابتدائی آئے کریم امت چھ نماز پڑھن کہین ونکس نماز کیا چھ پڑھن یقینی چھن اگر یقین چھ تمہ درج چھ نا معمولی یقین چھ حضرت مفتی محمود صاحب فرماو رحمۃ اللہ اس ایمان دنیا مز انسان ابز نش ہک بچت کمہ نش تت ایمانس پہ گھس نا بھروس کر دوس کہ نار کس نی ہک بچت اور حدیث پاکس مز ایمانس گھن کمی زیادتی یعنی ایمان چھ مضبوط تسان کانس کانس آسان واریہ کمزور توے فرمو کہ جماعت سی پڑھو نماز تم سی کیا گیش فرمو کس کمزور ایمان وول آس امس لڑ مضبوط ایمان وول اور اہند اثرات پہ امس پہ اہند اثرات پہ امس پہ یل پابند روز نماز ہند وار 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 گھس اندس ایمانس مس کیا مضبوطی توے کور کہ ظاہر ناراضگی تمن لکن بلا عذر گھرے پڑھن چھ نماز نماز درا نمو کیا قضا کرک نا البتہ گھر پڑھک کوتا اظہار ناراضگی کر فرمو کہ مے کہو اراد کہ یہ تون مسجد پاکس مس امام پنہ بدل اس نماز پڑھنا ہے پان کیا کر فرمو پان نیر جوان نمک سویت پت گھس تمن گرن یم لوگ گھرے نماز پڑھن کیا پڑھن اور پت زالوک تم تھی نارس مز مگر فرمو کہ یہ کورن ون کیاز کورن فرمو کہ ات مز معصوم بچے بیچ خواتین تمن چن معصوم بچن چن نماز فرض خواتین چن نماز فرض مگر تمن چ گھرے ادا کریں اس لیے فرمو کہ اراد کورس ترک نت کیا چھ نت چھ یہ کہ تمو کرے امو کیا پر مش دل یسن یہ اور حساب تہ نماز نی گڈنیتھ تت مدانی معاشرس مز تہ عجیب روایت چھ مسجد کس مدانس مز ون ملائک دپنک تہ چھو ایماندار اہن حظ ثبوت کریو پیش کیا ثبوت کریو پیش سوال ثبوت کیا چھ پیش کرن فرمو ثبوت چھ نماز کیا چھ اللہ یمس یمس نماز آچھ کو تم کو ثبوت پیش پاک سمروٹ
يمس نمازي نيرني بيچيرس سمغليو فلحال اتتي حالان سجو مسلمان مگر تنجم رسوبو پیش کرت کی اس لئے شبن نماز مس کوتا ہی کرن کی اس خدا سن ملاقات ذکر چو خدا سن یاد کانتی ذکر کرو مگر نماز سے خدا سن دربارش حضری اتکر دربارش منچنا کانگا سن دربارش حضری سی تاوائی فرمو دنیا چی کامی کریو تو مؤخر مگر نماز مترائی تو کی ہی آگ بزرگوس اردو پوٹی وانتن بچمان اردو پوٹی تم فرمو جب نماز اور کام ایک ساتھ آ جائے نماز اور کام کام سے کہو مجھے نماز پڑھنی ہے کام سے کہو مجھے کامی ونیو میں سے نماز پڑھیں نماز سے مت کہو مجھے کام ہے یہ شرمین اس کا تھی انسان ونی نماز میں سے قسم کوت گھا سلونی یا بگس وائد مز یا گس بھی کنی جائے کھا ہس مز بلکہ دو کام سنیو ترائیت کور پڑیو نماز آت پچ پت واد اللہ تعالیٰ فرمان فذکرونی اذکرکم اے میانی بند چکر میں یاد بکرت سے یاد اور یادوں من سے بڑھ یاد سگے نماز وجہ نماز من سے قیام تے رکوع تے سجد تے تلاوت تے ذکر تے سبحان ربی العالی سبحان ربی العظیم اتا یاد تیشے درود شریف تیشے دعا تیشے شو مجموع آتما سے ایسی تو فرمو کے لئے انسان نماز پڑھن چھو کلک ماس تیشے سجد کرن کلک ماس تیشے اکا کڑیستان چھو ہنس سجد کرن تو فرمو کہ اس انسان گزری یل تمیز غسل دیمو غسل مقلوز دیت پچھ تمیز سٹن جائن مسن اتر کچن پر آکھ مچوز ڈیکس ناستی گئے ایچ سویت یہ آکھ بی مچوز دون اتھن بی مچوز کٹھن دون بی مچوز کھورن پنجن سوال وجہ پھر کس پیٹ کیا ایچن مطن یمنی سٹن جائن کیا جاؤ حکم یا جی اتر مطن فرمو گیل انسان سجدی کرن چھو پرنیس پروردگار اس بروٹ کین یم سات اڑچے لگن زمین سید کات سید انداز لگا یہ انسان چھو کھڑا کھورن کھور چھو یہ تیت اور کل کتیت ہوتیت ونیل انسان سجدی سمجھ گا سمجھ یس لیول کھورا سا سوئی لیول چھو روزن کات ڈیکس دی بویا اجیزی انتہا ان کی سیدی ہوند انتہا کیا چھو سجدی تو فرمو بند یوتا سجدہ سنز خدا اس نزدیک شو آسن توتا نزدیک شن کنی عملی مار تواف اس منچن توتا نزدیک کی ہیں تلاوت اس منچن توتا نزدیک کی ہیں قیام اس منچن توتا نزدیک کی ہیں رکو اس منچن توتا نزدیک کی ہیں یوتا نزدیک کت منچ سجدہ سنز اور نمازین اجائبات چک پر لکھمیت اللہ اکبر تو قرآن پاک اس منچ چو کل نفس بما کسبت رہینت الا اصحاب الیمین فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وکنا نخوض مع الخائضین وکنا نکذب بیوم الدین حتی اتانا الیقین ایسی منگن خدای سیحت مانگن دیگر چیز ایسی منگن خدای اس مال و دولت کیا بقدر ضرورت گیس پرت کنیس انسان اس آسن باقی چیز اس مانگن اتھے کچھ رب اس مانگن یقین کیا سانی تربیت خطر اس مانگن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ میں انی اصل کا ایمان کاملا کیا و یقینا صادقا پروردگارا ایمان کامل کرم اور پوز یقین کرم اتا پوز اتی من اوزنا سبحان اللہ تی مائی سراپا ایمان اس سراپا یقین اس مگر چونکہ فرمو کہ امت اس کر نکل میں آنے نیمان دعا کیا کر صبح ایس پڑھن ستی لیت اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار کس لیت اما ستی لیت کیا جیس پڑھن اوٹ کیا جیس پڑھن یا شیئے لیت دن پڑھاو ست فیرے پر ام موجود کی جہنم سے ست درواز کس خدا نجات فرمو لہا سبت و اغواب لہا سبت و لکل باب منم جزو مقسوم خدا نجا سات درواز چیز فرمو کی ساتا دروازہ کینے چند دوز کی اندر کیا چند اللہ تعالی دی نجات ساتا دروازہ کینے اور سیکلیٹ استوائی نجات مگن کم نیش جہنم نیش بویا دویمی اللہ فرمو پرور دگارا
نتنجم يمي درواز كين نتنجم يمي نا يمي كوين دي درواز كين اج بوتشو جانم اللهم اني اسالك الجنه اللهم اني يا الله بوشي جنتك سوال كرن سچ فريس فرن كشفي ديسس مونچ قران پاک اس مونچ جہنم کے دروازوں ہم تذکر جنتن دروازوں تذکر سن قران پاک اس مونچ نہ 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 صرف کی جہنم سے سات درواز حدیث پاک جہنم سے اور درواز یت جنت سے اور درواز کچھ اخ درواز تک علاو اخ درواز تک علاو اور درواز تو یہ سانی تربیت خاطر منگن تو ایمان اس متعلق اس منگن وہ یقینن صادقا ایمانن کاملا امیک معنی کو یت کے اس پروردگار صحت منگن تے کے پروردگار کیا منگن ایمان منگن سوال اس کیا چند ایمان منگن تمس تب چھ وجوہات کہ صحت اس قدر زانے وش صحت اس اچھ پتہ صحت کیا گو صحت سدی جو سوری عظیم ترین نعمت چھ ز کائنات اس مس کچھ نعمت چھ سارے عظیم ہوئی نمبر اک ایمان نمبر دو صحت نمبر اک ایمان یمن دو نعمت ایک مقابل کرے کہیں ایمان مگر چونکہ ایمان نفع یا ایمان خدا بچے ایمان ناسن نقصان یہ ہے کہ دنیا سے فاصلہ گچھ یہ گچھ مرنے وز کر یل انسان مرن وقت وات تم سر تمس فکر یہ ایمان کچھ عظیم دولت اس قرآن پاکس مجھ فرعون پور مرنے وز کلم کیا بالکل مگر پروردگار کورس قبول کہین افسوس کی بات قارون پور کلم مرن وز حدیثس مز تم سات دن کریک موسی علیہ السلام دوپر بیا پتر مکر کی پہ بوز دن کت مگر ایمان گوس نا قبول اس انسان مرن تم سات سہ کلم پڑھن تصدیق کرن مگر تمس تہن تصدیق لگہ نا کن اور قرآن پاکن فرمو ربما یبد الذین کفروا لو کانوا مسلمین گوبر تم لے چندس مز تھو تین یور مان دن کات بول اصل پہ نت گھن گفتن سنیتن تو برخاستن یہ ام بروٹ یہ ام پہ یوتان سن زندگی بدل قسم خدا سن توتان ہکہ نفع وات کہین زندگی بدل مانے گو کہ یل اللہ تعالیٰ فرماون ثر غور پنہ زندگی تور کیا سوزمت اور مرنے وز در فکر کر اللہ مرنے وز کیا در فکر فکشفنا عنک غطاک فبصرک الیوم حدید اللہ اے انسان آج تین اس چانین چشمن پہ پرد کیا اس لقد کنت فی غفلت من ھذا فکشفنا عنک غطاک فبصرک الیوم حدید آج تل پرد تھو چانو چشمو پہ تم سات کیا یہ بوزن تم سات ملک بوزن کیا عالم اروا یہ تم سات بوزن ون گرے بستر مز ون ون مرن مود مچن انسان روچس ون مز زو چھ برابر بس فکشفنا عنک غطاک وجہ مرت وش مرن بروٹ کی وچن سیود کتھ ملک گڑ وچن ملک تم تم کڑ اہد روح نبر بس پی ملک اللہ یم سرمت آس یہ سورے تک تیاری آمت آخرت غفلت زندگی آرم کہین اور کھوچن آ پروردگارس مرن وقت ووتس یہ وچ ملکن خوبصورت شکل مس کت مس انتہا درج خوبصورت امی گھس انداز ہکو لگت کم آن نا ہتس مزہ ساسن مز کیا اللہ ساسن مز سوچن پروردگار یم سات مے مرن وقت وات خدا مے نش کم ملک مے نش دون قسمن ہند ملک کچن ایمان والس یہ نور ہند ملک یہ کر سلام کیا کریں اندو اندو کس شر وڑ یہ گو قصہ ختم یہ گو یہ گو دنیا کن مس توے مود متس یل پہ حکم وی کر اچھ سا توت کن گھن محو مگر رفتار چھنا کہین سہ ون ہے کی گو اچھ سی اور عجیب معاملہ اڑین تم سات ہلکا سا ہوش بن تین شروعس مزے تم دپان ہمن گرکن چائے ترو کیا ترو یہ واقع تھی واقع پیس کیا ترو جائے ترو ہم دپان اہن یہ کیا جائے ترو یہ کوٹ سورے یل اصل سہ وچن کمن ملکن تم کیا شکل آم باسان یہ ترو جائے ملک سلام کر السلام علیکم یا عبدالرحمان نہ السلام علیکم یا نذیر احمد نہ السلام علیکم یا ولی اللہ کیا اللہ اے خدا سن ٹاٹے سلام سن چپیٹ کیا
الله سلامن پر سلام سلامن پر سلام کار تیاری وقت نیر کار تیاری کوت چوس نیرن اصل پانن گار کوت قسم خدا سن اصل گار چوسوی ایسی تھک پینڈ کیاش بڑگوب سون تیو تیت کینتس کال سدرا مول مول چو سون یت کینتس کال تیم تی درائی اور یار دوست درائی خبر کہتا ہے تیم واپس آئی نہیں کیا امریکہ پر تیو واپس افریقہ پر تیو واپس آئی نا حس جرمن جاپان پر تیو اڈے پانچ ہوئی کچ ہوئی اڈے ساتی ہوئی اڈے چوئی ہوئی میں سم کیوں مدینہ تیو اس منس کوشو راک من کور علیہ سلیہ نتس تب کو تا کال گوئی گرگا سن دمون سات ویری گی کچ کچ ستن ویری نو ستن سو آگی نا ستن ویری مز اکلی تیو اڈ گرگا واپس کی بران نتس آن ستن ویری من چونکہ آج شی ویڈیو کال وغیرہ مجلس کرن چون دوست من زفون جا کرن ترکون جا کرن تاک موجود تیم دا بن آن سا سوان بچو کیا بسلامت چاہی تی تن ناتا سات ویری شن لکٹ کات کیا سو آگی نا مگر یون چوس کیا اچھا دوست آکا سوستا جواب کرن سگو ریٹائر ستو ہوئی ہوئی آسا مدینہ پاک پیٹ کچ ہوئی کچ ہوئی عجیب معاملو چو مسجد نبویس نزدیک ہوستا مس دیر مسجد نزدیک سو سرکری جواب کرن تیتی مگر یلی واپس آو ودن ودن آو کیا کیا جی تر وقت ہوس پڑن مسجد نبویس منز کس وقت کس تر کن دوز آسا نائٹ سگو حلق مسئلہ باقی تر وقت عموماً شام خوفتن تو فجر شام خوفتن تو ولی ریٹائر گو تچ پت تم لگاو تو محت اصلا خروج کیا بلو خروج یہ نا چاہے کہ گنو یہ تروجت کیا ستو ہو ویشن پتی کتکیٹ گرائی اور خروج آو آپس اس لئے گو پی پی او واتن کوٹ پانڈیس واتن اسمس اور یہ چاہش پر دیا سی اصل واتن سون کوٹ آخرت گوڑ یک انسان دنیا میں نہیں گئے گوڑ چھو ملاقات کرنے رب سے کمیس سے تو جا دھیان میں کن نہیں چھو آخری کلام بڑھ گھر رہی سان بوزن گوڑ نک ملاقات کا سکت کیسے پروردگار سے اشتا ہے اللہ ملک الموت علیہ السلام ہی بیوٹ شاندس پیٹ کیا کرنس تل کرنس پیٹے سلام السلام علیکم یا ولی اللہ علیکتے کو سنیت نسو سلام حسین چھے پیٹے خدا حسین چھے ٹاٹے اللہ تعالیٰ نے چھے سلام سرور میں آئے تھے اللہ تعالیٰ نے چھے تاکہ یہ بند کو سنکے سنے یہ مزگو سنے گھبرہات گسی نا یہ مضمون چھے قرآن پاک سنے تھے کیا اِنَّ الَّذِينَ قَالُوا رَبُّنَ اللَّهُ ثُمَّ اسْتَقَامُوا تَتَنَزَّلُ عَلَيْهِمُ الْمَلَائِكَةُ أَلَّا تَخَافُوا وَلَا تَحْزَنُوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ نَحْنُ أَوْلِيَاؤُكُمْ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ اللہ تعالیٰ فرمان تین ایمان ہوئے یہ ثابت قدم رود کیا ثابت قدم مطلب آمان پر ثابت قدم تمام اعمال کریک نماز تھی تلاوت تھی ذکر اذکار تھی روز داری تھی تتنزل علیہم الملائکہ اللہ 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 تعالیٰ فرمان بچے تمہیں پر ملائک نازل کرن کیا حالک ملائک نازل کرن انبیاء علیہ السلام پیٹ مگر قرآن پاکن فرمان ایمان والن پر تکر بھی ملائک نازل تتنزل علیہم الملائکہ اللہ تخافو کیا ولا تحزنو یم جمیز مرن ہوئے سنن خوص مکی کیا غم بھر کے غم بھر تو دنیا آسمان سے جم سویتی کیا بچ آو نا نحن اولیاء کم فی الحیات دنیا اسے دنیا آسمان سے سویت اور سو سکنا شکن وچت اسے نا ملائک سویت ہوئی جس کرا من کاجبین چھنا حفاظتک ملائک چھنا مگر بوزنی نا آخت ایسے جناتی من بوزن دن ملائک چاہیے ان بوزن فرمو کہ ام ساتھ کشی ملائکی من جس یہ جمس خوص لبزائی دیون خوص میں کیا ایمان وال گوچ خوصن کیا ہے ایمشنا نیارون دنیا مز اللہ دنیا مزشس نیارون بیشنس بسن رب بسنس کاس نیش وانچو ملک الموت علیہ السلام مشکان اس مزی پڑھن کیا آیت یا ایتوہ النفس المطمئنہ ارجعی الى ربک راضیتا مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اما سو انسان کو تا خوش نصیب آش اللہ پروردگار آش سار نہیں کرتا نصیب مرنوی جمیس کنس مز یہ آیت پڑی ملک الموت علیہ السلام
نا آیت کیاش؟ اے اطمینان والے نفس کیا؟ اللہ یا ایتھا نفس المطمئنہ ارجعی الی ربک پاک پنس ربس نش کیا؟ یعنی کیا پاک قبر مز پاک پنس چھنا امس ات امس ون پاک پنس ربس کن سبحان ربس کن حضرت مولانا احمد علی لاہوری رحمۃ اللہ یم اس چھٹا تھڈی پائی بزرگ شیخ و تفسیر کیا نو مسلم ہشم شیخ و تفسیر مگر ودن اس واری ودن اس سو بھی کہ صاحب کشپ اس سو اس اشا ناس نس برابر ودن اس چھٹا کشپ قبور جی تائی بزرگن نے کشپ کرام تو جس نے انکار کرون یہ شو تائی باہن اس نے ودن اس واری اور تھج شان کے سبحان اللہ یمن کو انتقال پتوش واری یم خابس مس تئی کوچے کے سال اس من مدل ایک کو سادر تو اس کیا معاملہ کو پروردگار کیا اشنا مولو من پروردگار حضرت فرموس خابس مس کہ میل ملک الموت علیہ السلام آ بی ای ملائک تیمون ارجعی الی ربک کیا یہ آیت پڑھت یا ایتھا نفس المطمئنہ اے نفس مطمئن پاک پنس پروردگار اس مے گو بی گری تیاری کیا گو بس مے دو یہ آخری گڑ وے دنیا اس مس وش مے خدا اس برٹ کن حاضر گسن مے نس روح اس تو مے دو بکہ بود دم پروردگار اس کیا یم نیک صالح شنا اس یم چن پنس پانا سمجھن تا سو کیا اس کہ ہا سمجھن سو گو اس دبن اس کتاں بلا ائی حضرت مجدد الفسانی شیخ احمد سرہنج فرما رحمتہ اللہ مکتوبات مس کہ ولایت چ حرام انسان اس پٹ کیا توتان یوتان سو پنن پان یو سو خون یمس کھشوڑ آس ووتمت یعنی تمسا جات چیمس سم واریان ہونن جات چلن نید از تمس کن چھ کھارن وچن تو کن چھ تمس کن کیا وے پشن چھن بنن خلوس ونس کن وچھ تو تمس جاتا وتا چھس وغیرہ ایمس کن کو سوچ یوتان انسان پنس پانس یمس کھشڑ لد ہون چھن کو بدتر سمجھ ولایت چھ سرا ولایت چھ تون معاملہ جاسن بدل تو هو قسم الله تعالى لا اقسم بيوم القيامه ولا اقسم بالنفس اللوامه قسم تم قيام تك دو صحيح ضرور صحيح قسم الله تعالى بي فرما قسم تم نفس اللوامك نفس اللوامه فل شو مؤمن اساسا نفس كنس تيجي معنى گو كريت كريت فون مكور نكي كيا يعني اگو جيسيت فون باگو كيفيت چس ميحق نہ حق ادا كريت كنس رب سن حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم افضل الخلق تمام مخلوقات میں ساری کھت تھد بڑ یوتا تمو پروردگار پرزنو تیوتا پرزنو نے جبریل ان دیکھے شاہ صحیح کن مخلوقات میں سب نے کنسے پرزنو یت تیوت یوتا تمو پرزنو مگر عجزی کیا اس سبحانک ما عرفناک حق معرفتک رب سنے ہے رب اس چین معرفتوں خاک چھو سے حکم سے پرزنو یت کی پائی مبار میں جو عرم خسن مگر ونن کیا سبحان کا ما عبدنا کا حق عبادتک ربا اس چان عبادت میں حق اس میں کتھ حق ادا کرت اور ہر وقت جاسن ذکر مز کاس مز نہ اج کیا سبحان کا ما ذکرنا کا حق ذکر اے رب ہت کٹ میں یاد اس سے کروں سو حق تو نہ ادا کر کے گے اج تی انت سے ری سبحان کا ما شکرنا کا حق شکر اے پروردگار یوت میں حق اس چون شکر کرن سو حکم ادا کرت کی حالانکہ تم خود بوڑھ شکر گزار اس نے کہا عبادت گزار اس نے کہا تہند خود بوڑھ عارف اس نے کہا عابد تہ اس نے کہیں ات چھن عجیت ان کی ساری فرموک مومن شاسن یہ ہے نفس لواما گو نیچے کرن دبن نہ کرو نا بیاک مانے گو اگر غلطی گچس کیا تو تائیں بہن یتس کالس نہ ودن ریون کر تو خدا اس منگی معافی برال شو نہ بیاک نفس شو نفس مطمئن نہ کیا نفس مطمئنہ کیا گو نفس مطمئنہ کو معنی گو یمس انسان اس یمس مومن اس یس پروردگارن کر نسبت عطا تمی چھ گنہن نفرت گمس کیا چھ گمس کیا گیس اگو گنہن سے نفرت گمس کیا مگر کرن چھ نہ شا دا گو نفرت گیس مس پران پران نی بوز مت یل کشیر مس گڈنا شراب آو سونک شہر کو تو مشن تک کنن چھ نہ مگر تو پات کو نت کوچس مز مین بازرس مز تھوک نا شہر کے لج پتہ یا
يمنا تتن همساي وغيرنا اور الاغيك نا باتا كرهك گي سهر سي هو اتكتو دبن يل تمن پاکون وستن کوچكين تمن سستن کوچكين پاکني تمن س کوچكين مرابا وشن تمن سكرن کوچ شور وجا يهي كي نفرن كيا چاندشن كاتل نوزو بلانين زالك مويل هنشن بلکہ نفرت گئی تمن چیزا کہ تمن گئی کوچی نفرت تم ویسے تم کوچ کن پکنے تم ویسے کوچ پھر کرن ہپوئر گسن پتہ ویسے ہپوئر دود زگ زگ اس مزی ہون نفس مطمئن نہ کیا اللہ تین ہی شور چھے ویسے خدا بچے ویسے اصلا لائن نہیں ویسے کیا ہائی افسوس کی بات اللہ کیوں کہ گو خوف نیرن دل ویسے کیا افا امین اعلی القرآن کیا بیا خوف دیا بشتی ہوئے تمن چھنا پتہ نیون عذاب اگر آت کتیت کیا بے خوفک مانے گا کہیں ڈر سن بالکل نہ کہیں حالانکہ آج پر چلانا چامس کیا اچھا نا آمس شراب اس پر کیا چامس شراب سے یوت نہیں کیا کل مسکرن حرام یک چیز سن نشہ آش کیا اس نے ضروری سے کیا اس میں شراب ہوئی لیکوڈ شکلی منس سو اس تن ٹیبلٹ سو اس تن انجیکشن فرموک سے سورش حرام کیا اس پاکی اس تک پر آمس لانت کیا اوہو کنن ویلس پیٹ لانت ہنن ویلس پیٹ لانت سارن ویلس پیٹ لانت سودا کرن ویلس پیٹ لانت بناون ویلس پیٹ لانت تیار کرن ویلس پیٹ چن ویلس پیٹ تمس گسن آسن تم سے اشتی دہن نفرن پیٹ لانت کیا دہن نفرن ہو آپ چاہت مز لگن بہرحال نفس مطمئن یمس بنان نفرت گئی اور نیکن گوس محبت کیا یوتا محبت گوس نیکن بس نیکی ورش نمس لگنے یوتانی یہ پنن معمول برابر کر بہرحال حضرت مولا احمد علی لاہوری رحمۃ اللہ خوابس میں پرسنس تو کیا معمول کر اللہ تعالیٰ تو ایسی پرس اتنی ملائکہ ارجع الی ربی کیا اور میں کو بھی تیری ودن زبردست بہرحال نیو حسن سکوت نیو حسن پروردگا سن دربار اسم کھوڑا سے دو جسمانن پیٹ فرموک حدیث پاک اسمان چھو روش برابر ایون رو برو ربز ربز بنوٹ کی کمیس تاچھ سجد کرن کیاش کرن اللہ او تانیوز کرن زمین اس پیٹ جسم تو ہند ہم دو کور تو ہند کیا روحن کیا جی خدا ایز بنوٹ کی نیل گسا تا کیا کرو تاچھ میں کرو سلام السلام علیکم تاچھ یو ہے احترام اور قرآن پاک اسمان چھو یاو من یک شفان ساقی و یدعون الى سجود فلا يستطيعون خدا نجات قیام تسمن جل پروردگار تشریف آئیں وجاء ربک والملک صفا اللہ تعالیٰ فرمان وجاء ربک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن پروردگار ان تشریف مدانی معاشر اسم کت کٹ ان تشریف اشن پتا اس قرآن مجید اسم اسنان شان اسنان والملک صفا صفا ملک اشن صفا ماس کیا اشن صفا ماس وجیع یوم ایزن بی جہنم جہنم اس تین رٹی تندو تول تین اس معاشر کس مدانس مز ام بد گس کریک لوکو سجدت مز گسیو کات مز کیا جی آد پروردگار ہونا تشریف سہای تجلی کیا تشنا تجلی ساق کیا یوم یکشفان ساقیو وید آونا الى سجود یم دو پروردگار پن نوریس تجلی ہائی تجلی ساق اور تم ساتھ گس اعلام سجد کریو کیا فلا يستطيعون افسوس فرمو لشبدي لوكي كن سجده كده لشبدي لوكي كن خاشات ابصارهم ترهقهم ذله بس تن سات اسن تمن چشم بون كن س خجال تا اس تمن تمي كن قلب تھو تلت كي خدا بچي نل كن سكين غلطي شنا گسن شنا سوجي نكن قلب تھو تلت س قلب تھون بون كن س تھون قلب بون كن بارا گی میں کہنے کالو تھوتل کی ترحقهم ذلہ اللہ تعالیٰ فرمان اب ساتھ گشن ہم ذلیل کیا گشن سوال یمن تمہ کیا چکن سجد کریت فرموک اب لے کا بدلہ کیا وَقَدْ كَانُوا يُدْعَوْنَ إِلَى السُّجُودِ وَهُمْ سَالِمُونَ اللہ تعالیٰ فرمان بجمع کنا سجدے کرن بجمع پانس پروردگارہ کیا ہے یمن کہہ رہے ہیں فرموک اب لے کا بدلہ یمن اس آلہ یمن کرن دنیا اس میں سجد کھت رہے حی علی الصلاہ والنماز پڑھ حیالل یمشن اس لئے دنیا اس میں جیسے من آلو کرن اور یمشن تم ساتھ یمن کی ہیں ہم سالمون یمش ارت دیکھ اس لئے بدی مخناس سجدے کرن بدی مخناس خدا نجات سوال گشک کیا یمن گش کمر اس ترام کیا گشک ترام و کمر تم پر کیا گش
بس گۄڈنیٚتھ چھِ یِم اَنٕنہٕ نٮ۪ماز لَگہِ نا گۄڈنیٚتھ حِساب یِمن آسہِ نہٕ نٮ۪ماز کِہیٖنۍ تہٕ مہ لٲگِن یِمن دِیُکھ یِم فی الحال دٲرِتھ ہوٚتمَس پَتہٕ بوزو وۄنۍ ییٚلہِ گژھِ نا فٲصلہٕ جنتُک جہنمُک گوٚو فٲصلہٕ جنتی ژھانڈن جہنمیٖن کیاہ ژھانڈن یِمن سۭتۍ علیحدٕ سلیکھ ملٲیکن دَپن ہے تِم کَتہِ کیاہ اَسہِ ٲسۍ تِمن سۭتۍ علیحدٕ سلیکھ اَڑٮ۪ن سۭتۍ آسہِ رِشتہٕ دٲری اَڑٮ۪ن سۭتۍ آسہِ یاران دوستان مگر تِمو آسن یِم اعمال وعمال کٔرمٕتۍ کِہیٖنۍ دَپنَکھ اچھا تۄہہِ چھُوا وٕچھِنۍ تِم کَتہِ چھِ اہن حظ وٕچھو ہے ؤلِو وٕچھو کیاہ یکدم گژھِ مُنکشِف دوزخ کیاہ گژھِ یہِ چھُ قۄرانِ پاکَس منٛز فی جناتی یتسألون عنل مجرمین ما صلتکم فی سقر وۄنۍ وَنن یِم یِمن آمنا سامنا گژھِ کیاہ یہِ کُس مُشکِل چھُ ویٖڈیو کال ہیٚکن نہٕ کٔرِتھ چھا تَتہِ چھَنہٕ اَمِچ تہِ ضروٗرت سیوٚد تِم دوٚپنکھ ما صلتکم فی سقر تہٕ تاوُن زدو بدنصیٖبو بدبختو تُہۍ کیاہ جہنمس منٛز قالوا لم نكن من المصلين أسۍ نہ حظ ٲسۍ نٮ۪ماز پَران کِہیٖنۍ أسۍ ٲسۍ نہٕ نٮ۪ماز پَران أسۍ ٲسۍ بیٚنہِ مٲج یہِ چھُ سورُے مُدثرس منٛز ولم نكن نطعم المسكين اَسہِ اوس خۄدایَن واریاہ دیُتمُت مگر أسۍ ٲسۍ نہٕ کٲنٛسہِ غریٖب سُنٛد خطا خیال تھاوان بیٚیہِ بَتہٕ مۄنٛڈ دِمہوس نہٕ زانٛہہ رۄپیہِ دہ سُہ کَتہِ گٔیو پٲدٕ البتہ خانٛدرَن پٮ۪ٹھ ٲسۍ 400,000 اوس نِوان ڈیکریشن وول اور باقٕے افران تفران ٲسۍ کَران وَکُن نہ نخوض مال خایہِ زین خۄدایا نجات بیٚیہِ ٲسۍ أسۍ زیادٕ پَہَن گِنٛدان کیٛاہ ٲسۍ دۄہَس ٲسۍ آسان گِنٛدان والی بال فُٹ بال وغیرہ بنٛگ ٲسۍ آسان پَران اُکُن نہٕ خیالا ویالا کِہیٖنۍ اَمے ساتہٕ کِرکَٹ گِنٛدان شامَس گٔیو پَب جی شامَس کیٛاہ گٔیو نَیہِ نَیہِ بَلایہِ چھِنہ نیران شامَس گٔیو ڈرٛاما وغیرہ أتھۍ سۭتۍ لَم نہٕ کٕم مِلان وَکُن نہ نخوض مال خایہِ زین بیٛاکھ وَنے گوٚو أسۍ ٲسۍ زیادٕ بحث آسان کَران فضوٗل کیٛاہ بَس کَتھَن سۭتۍ ٲسۍ آسان أسۍ سۭتۍ استغفر اللہ اِرشاد فرمو رسول اللہ سسمو بے شُمار لُکھ گژھن دۄہَس گژھ زیہِ ہِنٛدۍ سۭتۍ کَمہِ سۭتۍ تَتھ لٔگۍ نہ سٲرسٕے رَز تہٕ غرض وَکُن نہ نُکَت جِبہٕ بیٚیہِ اُمید دیٖن ہاے اَفسوٗس یہِ بات اَمیُک معنے گوٚو اَسہِ ٲس نہٕ پَتہٕ آخرتُک یقیٖن تہِ روٗدمُت کِہیٖنۍ حتا اتان علی یقیٖن اَچانک آو موت ٲسۍ درٛٲے دُنیاہَس ٲسۍ درٛٲے تیٲری چھَنہٕ کِہیٖنۍ آز چھُنہ پٔرِتھ لیٚکھِتھ واریاہ گژھان بِچٲرۍ کُمرہ مےٚ نِش چھِ یِوان کُنہِ کُنہِ ساتہٕ یِم جوان اَنان چھِکھ یِم جوان رٔٹِتھ کیٚنٛہہ کال برونٛٹھ تہِ ٲسۍ جوان کوٚر تِمن سۭتۍ ڈِسکَس آو وغیرہ ہُہ ییٚتہِ مےٚ دوٚپ لاسٹَس تِمن چھُ مرحبا ٲسِنۍ چٲنِس مٲلِس دوٚپُن کیٛازِ مےٚ دوٚپ سُہ حظ چھُ اوٚنٛگوٗٹھ کران کیٛاہ چھُ کران تٔمِس چھُنہٕ دَسکَت تَگان کَرُن ژٕ پَرنایکھ مٔزوٗرۍ مَشکَت کَران مےٚ دوٚپُس مرحبا ٲسِنَس سُہ چھُ اَن پَڑھ اوٚنٛگوٗٹھ کران مگر خۄدایَس کوٚرُن نہٕ اِنکار کیٚنٛہہ خۄدایَس کوٚرُن نہٕ نبِیَس کوٚرُن نہٕ اِنکار کیٚنٛہہ صلی اللہ علیہ وسلم نہ ژےٚ یوٗت پَرنو نہٕ ژٕ چھُکھ دوٚپُن خۄدا چھُنہٕ کُنے سُہ اوس دوٚپُن خۄداے چھُ یی نہٕ کیٛاہ مےٚ ہاو نہٕ ساینٹِفِکلی کیٛاہ مےٚ ٲسۍ نہٕ خۄدا صٲب کَتہِ کَتٮ۪ن بہٕ ہاو نہٕ یہِ چھُے مےٚ ٲس خۄداے نے اَتلٕے دِژٕن آفتاب کٔمۍ بَنو زوٗن کٔمۍ بَنو تارک کٔمۍ بَنو تُہۍ ییٚلہِ چھُو وَنان پرٛٮ۪تھ کانٛہہ چیٖز سُہ کانٛہہ نَتہٕ کانٛہہ بَناوَن وول چھُنہ آسان سٕژَن بَنو ٹاٹا والیو چھُنہ حظ بوٗٹھ بَنو باٹا والیو تہٕ سٕژنہِ تہِ چھُ بَناوَن وول کانٛہہ بوٗٹھ تہِ چھُ بَناوَن وول کانٛہہ یا بِجلی بَتہِ چھُ کانٛہہ بَناوَن وول تہٕ یُتھ آفتاب یہِ بَنیو پانَے یہِ چھُنہٕ سونٛچُن زوٗر بَنے ہا پانَے یی تارک بَنے ہا پانَے یا ییٖژ خلقت ٲسۍ یِم کَتہِ بَنے پانَے ییٚلہِ پانَے آسن نہٕ بَنان تیٚلہِ گوٚژھ نہٕ بے اولاد آسنُے کانٛہہ دُنیاہَس منٛز آ ما گوٚژھ آسُن کانٛہہ ییٚلہِ پانَے بَنان آسن تیٚلہِ گوٚژھ نہٕ لوٚنٛگ لیوٚژ آسُن دُنیاہَس منٛز یہِ خالقہِ کاینات ٲسۍ تٔمی ٲسۍ پٲدٕ کٔرِتھ ژےٚ کیٛاہ گوٚو پٔرِتھ لیٚکھِتھ ژٕ دوٚپُن بہٕ چھُس أتھۍ ٲسۍ تہِ بَنیومُت مےٚ ہاوُن گۄڈٕ خۄداے اِسلیے ووٚنُکھ وَکُن نہ نُکَزِ بہٕ بیٚیہِ اُمِد دیٖن مُسلمان گَرَس منٛز آسنہٕ باوجوٗد ٲسۍ نہٕ أسۍ قیامَت مانان کِہیٖنۍ بہرحال اَتہِ تہِ لٔگۍ سَزا بیٚنہِ مٲجِس محشرَس منٛز تہِ لٔگۍ سَزا کٔمِس ترٛامو کَمَر گژھٮ۪س بہرحال یِتھُے درٛاو دُنیا منٛز گۄڈٕ چھُ أمِس سٔجدٕ کَرُن کٔمِس حضرت مولانا احمد علی صٲب فرمو اللہ تعالیٰ ہن فرمو مےٚ احمد علی کیٛاہ ژٕ کیٛازِ اوسُکھ یوٗت وَدان کیٛاہ ژٕ کیٛازِ اوسُکھ وَدان کیٛازِ اوسُکھ ژےٚ ووتُتھ سٮ۪ٹھاہ کیٛاہ وۄنۍ چھُنہٕ وَدُن زانٛہہ وۄنۍ چھُنہٕ یہِ فرمو اِرشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناس اِبکو فلم تستطیعوا فتباکوا اے لوٗکو دُنیاہَس منٛز ٲسۍزیو وَدان کیٛاہ ٲسۍزیو اگر وَدُن یی نہٕ کیٚنٛہہ تیٚلہِ ٲسۍزیو وَدنٕچ شکل بَناوان وَدنٕچ سُہ اَفسو بہٕ پوٚرُن یا رسول اللہ صٲب وَدنٕچ وَدنٕچ شکل بَناونہٕ منٛز کیٛاہ گژھِ فرمو وَدنُک ثواب میلہِ کیٛاہ یوٗتاہ وَدنَس ثواب چھُ فٲیدٕ چھُ نَفع چھُ تیوٗت میلہِ یہِ وَدُن یہِ چھُ عجیٖبٕے دولتھا کیٛاہ تھانۍ اللہ حدیٖث پاکَس منٛز چھُ مٲشِر کِس مٲدانَس منٛز آسہِ صرف عرشہِ مجیٖدکُے یوت سایہِ باقٕے ٲس نہٕ کُنہِ کُے سایہِ
زمینس سر بالکل سطر ويسالونك عن الجبال فقل ينصف ربي نصفا فيذرها قاعا صفصفا لا ترى في عوجا ولا عمتا اوش نجا اش نكيهن فرمو ارشك صاعي كانك الله سات نفر اسنات كز ساتن قسم هندي تاتمو شعاك رجل ذكر الله خاليا ففاضت عيناه سو انسان ين تنهي من پر رب یاد کو کیا کون چیز نہ تاتے بس تنهي من چوس پر رب یاد او اتے ودن کیا جی ودن خدا سے محبت اس من تنجس خوف اس من تنجس او در لا اصل اس نید فرمو کی تا شر سے مجید کے سایہ است رب فرمایا چوس کا ودن مینس محبت اس من یا مینس خوف اس من روز انا شکیس کا تب ایم نے یہ ودن مش ودن تے کین تاج اس یو دنیا میں نماز قضا کر نماز بھی شنگن دوستو تمیز دن شنگن قبر مس عذاب مس کیا شنگ یہ نندر اور یور کر مگر نماز ترو نہ کی بال خصوص فجر نماز حدیث اس مس تمیز دبن نم کنا مت لو روس کیا شنگ مہد نہیں پڑ تو بہرحال بندے مومن سے مرنے کو وقت وائتی امی چھ ملائک ونن ارجعی الی ربک راضیہ مرضیہ اے بندے مومن نیر گس خدای اس کن پنس ربس کن گس واپس کیا گس گس نہیں کیا واپس گس واپس معنی کیا گو یہ آمد توڑے واپس گو تو راضیت مرضیہ چوسک تمس روزی چوسک سچی چا روزی رضی اللہ عنہم و رضو عنہ امس بندے مومن اس معنی مر نہیں ویزی مر صاحب صبن ونک دنیا اس مزی صاحب صبن ونک اللہ اس معنی ریزلٹ مر نہیں ویزی کیا ونن شنا کوسا اس پاس خدا بچن کوسا اس فیل مگر صاحب صبر ونو رزلٹ یہ تھے فرمایا کہ صاحب صبو تے جو سری پاس کیا چو اعلی درجے رضی اللہ عنہم و رضو رب فرمان بو گوشما سانی رہے بو گوشما سانی رہے یم گئے میرے رضی خدا کی رضی گزن کیا کو خدا کی دین اس رضی رضینا باللہ تعالی ربا و بالاسلام دینا و بمحمد صلی اللہ علیہ نبی و رسولا اس لیے رب فرمو آشو زندگی اس لیے حساب کریو پنی زندگی وچو یو تے گسن چھو تو کیا چھو سوز مو تو کیا چھو قبر مس نہ گسن ہر واس ان پر واپس کڑی ترانس قبر مس بھی اس کا سوال جواب دی فر وال تنظر نفس ما قدمت لقد پرات کا انسان کریو گو پگا کی کیا چھن توڑ سوز مت تت لگ عملن حساب عملن لگی تاج اکت پیون اللہ ووجدو ما عملو حاضرا فمن یامل مثقال ذرة خیرا یرح ومن یامل مثقال ذرة شرا یرح مثقال ذرة سک لکمت تاب چھ پیون شیش کن اندر کمرس نزن تاب تاب این دنگ بیچ آسن نسن لگ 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 انجی کا ترگ دیم تو لو یا تو ان نشو تو نے نگی اتس من رٹون یت سے نیچے اگر کرم تو اس سے وہ شک پگا کیا ہاتھ دیو مثال مثلا کہ جے اس مسجد تتو اس پاشی زوری گئی اس کس یو اس کن بندو تپے نیر وان کو تیمو پاش واش اک دو درائی تپوری گاڑی میں اپس پہ مسجد کن نظر دل اس مز گیس خوشی دوبن شکر خدا اس کو مشی تو پاش ایما ون زیما ون ان کی نہ رپی دا ما دسن فرموت امس لکھی نیک نام اعمال اس امس کے نام اعمال کیا ہے نیکی کیا دیکھو اس فرموت ہم کو مسقال ذرہ مسقال ایگو خوش کی خدا اس جس گرا ٹیم آمد دین اور اگر برائی کرن سکیا گو اپری اس پکن ہمسایے سوس تم سوس پاشا وشا کی یو دمن اصل گو تم نے کہنا پور نہیں وہ نیل تپوئے دراو تل میں اس پاش کر مت کیا این سا دل اس من حسد این کیا کر پاش وہ نے کہاں سے وہ نے لکھی اس بنا کیا لکھی اس وجہ ہم کیا جا دل اس من حسد ہم کیا جا نو خوش ہم اس بیس انسان سن تو فرمو ایاک اول اسد کیا اول حسد فرمو ہس تو خوش کر حسدش بچ کیا فرمو فإن الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب فرمو کہ نار جنس ختم کرن چھ تا چھ سوری یوت روزن پچھ واو تلن تو سجی گسن کا سی
وابسط اولگو رودس سید فرموک یہ گشتانین عملن ای انسان اگر چه کاش سید حسد کرو حسد مانے گو امشی نیکی مزسنی روزی کی بہرحال آج چلا حسابت سیر سی نمازن تلے روزن تلے زکاة سیز مان گوڑنگ نماز کیا یہ تومت اللہ تانا آتی یہ گوڑنگ پیپر حتی اس کے وانا تب سے کیا تو گوڑنگ پیپر ہی تات کیا وجہ ہاتھ چھو نماز کیا جلے حساب تات چھو وجہ کہ حج چھو سارنی پر فرض ہی کیا یہ اس گریہ بس حج فرض ہوسن کی تمیس آسن تمی پیپر ہی تمیس آسن تمی پیپر ہی یہ اس نے زکاة زا فرض ہی گئی سو گریہ بچو نیڑی مزور کرن تمیس چھوئے نہیں کی حضرت مفتی محمود صاحب رحمت اللہ لطیف مانن دمان نبرا صاحب سکی جائے حافظ جائے یو پی مانزی حافظ صاحب سینا نیک سارے مار گری بیوس لونگ تھی کیا واس لاغ چار پٹر سے کہتا ہے نیزنگ کو لونگ واس بس کمیز ساسن یا پیرتی سا درج لگی تھی یا پیرتی بہرحال گزرے ہو پتر سے خوابس مانز خوابس مانز سن حافظ جوش پاکن جنتس کن ککن لوڑ اس راسن آتس مانز لوڑ دکرے آئی تروٹ رزوانن کمی روٹ رزوان کو یسن جنت کی اتن گیٹ کی پر چھو دبن سرک جاؤ کیا پہلے حساب دو کیا دو حساب دو پت گس تم نے کاہے کا حساب کیا کاہے کا اسی یو پی بول کاہے کا حساب لنگری ٹانگ کا پھٹی ہوئی کرتے کا دن بکتی مجھے حساب بکتی مجھے آن آقصوص لونگ دو آقصوص لونگ دیو تم کمیز کیا چھنی مجھے بکتی مجھے حساب تم نے بسا زکاہ ساس گس بارحال اس لئے گریب اس کیا حسابی پروردگار زکاة کیا جزتن نانگار اس کہتے ہیں اشردی دبی اس نیوازن وائڈ ریالتی کی ہی دبائی اشردی ماتا کات معلوم سب دیو کہ لچبتی لک نیرن تیم تیمان آسن حج فرضی لچبتی لک آسن تیمان چا زکاة فرضی ساس بتی اس تیم خدا بچین سار نہیں کردی صحت و آفیت آتا تیم چا نیکن روز در روزت کہتی تیمان فدیہ ویدیہ دیل مگر نماز سنا نماز اس نے سارنی فرض یہ سے امیر استی یہ سے گریب استی یہ سے تندرست استی یہ سے دمار استی یہ سے مستورات انتی یہ سے سارنی یہ سے بادشان تھی کمان یہ سے بلامن تھی تب فرموک چونکہ نماز سے سارنی فرض یہ سے کامن پیپر کیا چھ ساکن کن گڑھ ہمو گئی تھی گڑھ ہمو خون گئی آئیڈن چھو تو آئیڈن چھو نہیں یہ سے کنوال گڑھا نماز گڑھن یہ سوائے ایک منز گڑھن سی پیپر اسم چھو کیا دبنس نیون فلحال یوکن تو باقی پرسنی نی تمیس چا حاج چھتا کرمود کن نی بیشو حاج زندگی مز اکی لیٹ کس لیٹ کن پانچ لیٹ چھ ہی ہمیں زہر چھ کری آتا سو نفل سو کیا چھ آس اکی زندگی مز اکی لیٹ گو فرض چھو مگر اکی لیٹ نماز ایک مقابل کری کن نماز چھو دو سن پانچ لیٹ کس لیٹ دربار کی حاجری دربار کی حاجری شی چونکہ آتما چھو بند یون چوئی وجود ہے تگسن جو پروردگار اللہ کی کیا سجدہ سمجھ حضرت مجدد علی ثانی شیخ احمد سرین تو شاید میں کو دیان آخری کلام کہ وہ کیاش لکھو نماز متعلق اللہ نماز متعلق ہے عجائبات لیکن بزرگو عجائبات ہے عجائبات تم اس لکھمت معراج اسنیو تشریف حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح سا تم چی قائل دیدار ہے فرمو دیدار کرکتا کہ پنس رب سنت پتنک واپس تشریف یا سرزمین اس پیٹ مگر تمہیں دبن میں گوست دیدار تمہیں اکس گسم میلن کیا اصل دیدار میں میل اکس کیا اکس کو مانے گی اس کوئی خوجانن حجش پیٹ کھانے کا وہ فوٹو تھا مجھ پر لائی لائی گی پتن پیونچس نظرات پیونچس کابی آد بی تھا مجینے پاکو فوٹو ہوت لائی گی تھی لائی گی مور اچھ اچھ یہ کمرس میں اچھا اچھ چون روز شریف اس کو نظر اچھ چون مدینی یاد کہ باس اس مدینی پاک اس میں دہن دہن چھنا بے ہون یاد مکس میں اس رہتا سکیج مکس میں سے زیادہ سکال اس بے ہون ہوش مدینی تیوز میں بے ہون اٹھن دہن دہن باس یہ کو اکس کیا یہ شو کابو کاکس خوش روز پاکو کاکس گمبدی خضر ہوک تا حضرت مجدد دل پسانی شیخ رحمت سارینی فرماؤن یا دنیا اس میں تشریف ہون واپس رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیمو چھوڑ میں کو دیدار ہوں سمیولک نماز مز سمیولک سمیولک کات مز فرموک جعلت قررت عینی فی صلاح میانین چشمان مبارکن ہنس تھندک تو پروردگار نماز مز کات مز انیک معنی گو اس چشمان مبارک شہلن کیا اس شہجار پیون چشمان مبارکن لیس نماز لازن چھو وجہ فرموک جو اکس کمیوک
تو يس پائم باركن ورن تي كھسن يشكون حضرت مجدد طلب سائنس كيا يشكون كبير اولياء كيا الله الله يه لكھن تي حق تي پوز اور حضرت جاول اللہ سب محدث دیلوی رحمت اللہ سوچن لگتی پائیت کیا سوچن چوٹی ہون اللہ عالم تي بزرگ تي امام الہند چھتی مزرگ كيا الله شاول اللہ محدث دیلوی الله تین تم فرماون يا كائنات اسمان شو واريا خداشين يادگار شنات ان صفا والمروة من شائر الله صفا مروة شو يادگار خداشون تاو ايش صفا سپرت چون خسون تا مروة سپرت پت چون مانز وارلو ٹک ٹک حنج خنج کر رہا اوڑ کلومیٹر یہ تنزو صفا وجه چون مروة شروع کرو صفا پت پت گسم کود مروة سپرت پت تیمو بیت سات چاکر لگا سمجھ ساڑ در کلومیٹر کیوچ کل اوڑ کلومیٹر شنا فرمو کیم گے لکت شائر بيد صورة تشاء دان بيكون بيد خداشين نشانات كائنات مسكوت يادگار نمبر بيت الله كيا الله الله تاپس مسجد جاسن تواف کرن كيا 50 ڈگری كوت اور را قاسم ودم خوري كين اوغشنا نا داڑ کی چٹاپ کن اصل پوائنٹ تاس تے تواف تے اس کرن تاکمس پر چھدن ودم کی تاس شودی متاپس بيش رودة سنو تاسن تواف کرن كيا رودة سن تواف رسن لغاوان تکر شاينز دان چوانان يتس کالس تواف روز چلن خانه کا بس يتس کالس روز زمین ناسن زمین يوسو واتر واتساب بس زر دائرت بروانت يمتا تواف گز بانت زمین تترائي پانن چکر بانت کرن قرآن باغن فرمو جعل الله الكعبة البيت الحرام قيام للناس اج بنو خانه کا لکن هنی قیامو گزنی کنیو یعنی یہ سارا کعبہ روز تیر روزن لوگ کی نکابہ تیر روزن لوگ تھی کہیں بہرحال پر اک شاعر چھ کائنات اسمس کعبۃ اللہ اللہ اس طرح تے تی فکر موبائل اس طرح کعبۃ تنج کیا گیس ہاں اس موبائل کیا اس تم چھ اکھ تو ورن تو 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 وسنا تو موبائل اس پر کیا گیس اس تک لوگ اکھ چھ چلو بہرحال دویم شاعر لفظ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یادگار کائنات اسمس کم سن یادگار رب سن یادگار يتوقع اتيات كنو تشريك كهين ترين چه كلام الله كيا قرآن مجيد قرآن يها اس عجيب كتاب الله الله نحن بزرگو كيا شلق مدات متعلق سبحان الله فرمو كيل تلاوت كره كيا اسی نو مخلوق كي كيا زون چه مخلوق آفتاب چه مخلوق كي اس خدائن بنو اس چش مخلوق صرف نو قرآن مجيد صرف نو تجيب ناس كيا جي يا شاب كان والو بنو چھ کاغذ سگنا بنو مت جلد تے بنو تے ہوئی شاکن اور یہ مشین سے کی پرنٹ کو ہاتھ پر تو سچ منو مس انسان ہوئی تی کیا شن مخلوق او کاغذ سو مخلوق تا تے کاغذ اتر کیا جلد سو مخلوق یم حرف تا پر دکی تے میکن میٹ تھے کہ نا مگر سوال چھ کی نازل روز گسن قران پاک لکھت نہیں کی زبانی کیا حضرت تے پڑھن زبانی وچھت نہ شدي كتاج ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين فرموك هي كلام شنو مخلوق زيو شنو مخلوق كياش مگر يزي من دراو كيا رب شنو كلام يه خالق كي صفت ہے كيا صفت شنو ختم قسن زهن تاوه قسن قرآن مجد ختم زهن باقی کتاب آسمانی کتاب تو مقلن سائرے وجہ تما صرف کتاب کلام اس نے کہیں کتاب نمز لکھی جائے جائے تو یہ اللہ تعالیٰ کا کیا یہ صفت ہے یہ بروٹ کن تھا اتی کر تصور اللہ میں اس ربس تو میں درمیان چھو ان کس کلام اللہ کیا ش اتی کیا اس باوزو عظمت سان کے کرے تھے تلاوت امی حدیث پاک اس نے شو خصوصی توجہ ستراون پروردگار تلاوت کرن ویل سکن نور شانکل تراون عرش پیٹ امس قرآن مجید اس پیٹ کت پیٹ قرآن مجید اس پیٹ کیا یہ سنگیس خدا سن کلام پڑھن یہ صفت تم سن اور صفت کا سن موصوف اس سے جڑی امی عجائبات نیرن مرن پت نئی آج نا تو فرمو کس ماہر قرآن آج کیا تم اس تل پروردگار ملائکن سے کمی سی اللہ ملائکن سے اور حافظ سنن ایک قرآن ورتقی اقرا ورتق نمازن گوی الگ ثواب تلاوت گوی الگ ثواب مگر یادداشت چھ الگ ثواب یادداشت کیا ترن چھ ثواب پرما ثواب واب نہیں کی ارتق اقرا ورتق روز پڑھن تہ ہر روز کھسن روز پڑھن تہ ہر روز اسو کو تہ ہر کھس خبر کو تہ انے یہ علم کرن شروع تہ وناس استان کر وائے تھے
کس گی ترے چوریم شاعر چھو نماز کیا چھ یادگار پروردگار سنس کائنات اسمس ہے وجہ کیا چھ روپی اگر بگر آو یہ چھنا شاعر فرم روپی بگر آئی کہاں تھی روپی بگر آئی اچھنا اگر بگر آئی چھنا انجوز کہتے ہیں مدد کرنی کون سا کمال ہوا تو اسے حج چھنا شاعر کیا فرمو سا حج شاعر مگر حضرت فرمو بڑی شاعر کیا بڑی شاعر من سیون نماز وجہ این قسم نماز چھو مسلمان یوت پڑھن کم قسم چھو کیا بل اس کن بوت کرن یہ کیا بلو شاہ سے یوت یہودان چھو نہیں کیا بلو کیا نصارا چھو نہیں کیا بلو چھو مسلمان یوت چھو گا کین اور پتہ نماز میں تلاوت کرن مسلمان یوت رب از براک کن سجد کرن رکو کرن امی انداز پتہ زرکوز پتہ تطیات پڑھن پتہ اگر چور رکوز آسن ادھرن سلام دیو اندو اس نماز چھو ایمان بولو یوت پڑھن کس اس لئے فرمو اس انسان تے امی انداز چھن عبادت کرن اور پرسن ورائش نے یاسوش مسلمان چاش اسے فرمو شاعر اللہ برحال وقت ورواریا کربا وانی سے راد انشاءاللہ نماز نز کرو پابندی انشاءاللہ المستان بالخصوص صبح نماز کیا صبح پولتے رات گئے آدھا ادھیو بیٹھو کر آدھا دیت بانتے صلاة حق سن آدھا تدھیو آکھا وادھا دیت فرض تو سنت کرمال آدھا جنت سنیو دیم کرو تلاوت کیا کیا جی حدیث پاک اس منسو حضرت ابو ذر کرن عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوسینی کیا میں کہتا ہوں نصیحت کیا فرمو اوسی کبھی تقوی اللہ مجھ سے وصیت کرن چی کہ تو خوز خدای اس کیا متقی پریزگار بن فَإِنَّوْ أَزْيَنُ لِعَمْرِ كُلِّهِ یہ پجے میرے آوائد بننا فرمو چون سری معاملات بنا یہ خوبصورت کس تقوی دویم فرمو علیک بتلاوت القرآن و ذکر اللہ فَإِنَّهُ ذِكْرٌ لَكَ فِي السَّمَاءِ وَنُورٌ لَكَ فِي الْأَرْضِ فرمو تلاوت مضبوطی سان رکھ تلاوت حکم علیک لازم پکڑو بتلاوت کتاب قرآن بھی اللہ کا ذکر اللہ کا فرمو امسید گست تذکر چون آسمان انمس کتمس اور زمین اسمد اشن نور چاہنگی خطر اسے تلاوت ایسا کرن بھی کرو تذبیحات کیا ترین کلم درود شریف استغفار چلتے پھرتے آسو آق واقع کو نہیں وشتی اس میں ون نحضو میں شاہ شخص آق دبو مجھے ریٹائر گھومت میں تو ساہن اس دبو میں آسا کرے آیت کا ماہر رمضان اس پاک وشن خوابا کیا ہے بہرحال خوابی وشن شاید وشن تو انہوں نے کیا سری دبو میں آسا وہ نکتا ہے کہ آیت کا آپ گو پوزوی آیت کا آپ گو مگر کارزشی بکایا کارزشی میں تو کھے بنے دار نکرشی چھوڑائرہ نکرشی کی دبو اس نا مخلوق از دائرہ نہیں کیا اللہ تعالیٰ از دائرہ بھی کیا دارہ دبو اس نماز سے کھسا ہے گم سکیں وال نا برحال سہازا میں نش دبو انتا ہے میں نماز کھسا تو میں منتی طریق بھی کس کٹ وال نا میں منتی نش طریق تو بہرحال توتے ہم طریق یاد اب کوئی مطلق میں تو اس طریق سے فکر بے تو چکا تھا نماز سے کھسا ہے گم سکیں دبو وہن گریہ نہیں اس کچن کچن مجھے وہن گریہ چھتے نمازی پڑھن دبو نا جمعہ اس پڑھن بھی اسی ہے ماہ رمضان باقی نہیں کی میں تو سچ کر حساب ہے کورس دیں حساب مرحبا اسنا سبحان اللہ چونکہ وہاں چون سے ڈیوٹی گسن کی ہی خدای واریا سوز مت شوید آباد سہری تو لیکن سے سوری گو تو ہے حوال میں تو رہی ہوئیں یا لمیت رہی ہوئیں اب تو میں ہوں اور شاگر شکل یاد دو سارے جگڑوں سے فراغت ہو گئی سہری بڑھ گئی ساسیں ہی تھی حدیث پاک اس میں سنا اور اس کو خوش نصیب کوسس گو نیک بخت پرمو سب بڑھ وہاں سے زیرت آمال اسیس ریتی آمال اسیس مجھے میانی امو تو خوش نصیب عرض کرو بد قسمت کسز گو بد نصیب پن یہ میں وہاں زیرت آمال اسیس خراب بڑی تیوش میں کاتون واتون آسن اچھن بہرحال ساز اللہ اجلی نماز پڑھنے ہوئے آئیے وہاں درزگاہ تیوشی وہاں وغیرہ ہوئی اخوری تو کیا رہت گئی کتا کال اخوری کیا رہت یہ اس پر سمائی رمضان یہ اس مائی رمضان یہ کیا امیلون تیم مائی رمضان تیم پتہ سامت آو سمینش حساب سن تھمت لکھت سر سی دمون الحمدللہ وہن ورین ہن نماز مقلب میں پڑیت کچن وہن ورین ہن کیا جو نوستے میں سنمت تحجد بدل تی پڑ کزا اشراق بدل پڑ کزا چاش بدل پڑ کزا نفل بدل پڑ تم پڑ کوئی نفل فلحال وال سے نخ یہ ہے کہ گو حساب کرے اے انسان والتندر نفس ما قدمت لخد ان اللہ خبیر بما تعملون دنیا کے لوگ کو یہ تھی کرن چھوڑ اللہ تعالیٰ سوری معلوم اللہ تعالیٰ دین اس کو یہ دو زمن کرنے توفیق دعا کریو